السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم فقهنا في الدين، اللهم فقهنا في الدين، اللهم فقهنا في الدين. إلى يمين आज हम पढ़ेंगे सूरतुल इन्फितार। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इज़ा अस्समाउ फतरत, إذا السماء فطرت، وإذا الكواكب انتثرت، وإذا الكواكب انتثرت، وإذا البحار فجرت، وإذا البحار فجرت، وإذا القبور بعثرت، وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت، علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك، الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك، في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين، كلا بل تكذبون بالدين. وإن عليكم لحافظين، وإن عليكم لحافظين كراما كاتبين، كراما كاتبين. السلام عليكم ورحمة الله وبركاته.